Wassalam alayka ya Habib Allah. Ab meri nigaahon mein. Subhanallah. Ab meri nigaahon mein. Jajta lage. ये हासिल है तो हासिल है
افلاک پہ تو گنبد خضرا نہیں کوئی آنگ کوئی افلاک پہ تو گنبد خضرا نہیں کوئی آنگ کوئی جیسے میرے سرکار ہے ایسا نہیں سبھی پنجی پنجی جائے تے پنجی نیک مقصد خاطر آمین جو اللہ ربنا آمین سیدنا محمد النبی الامی الطاہر المطہر وعلى آلہ وسلم اللہم انا نسألک العفو والعافیت والعافیت والمعافات دائما في الدين ودنيا والآخرة والفوز في الجنة نجاة من النار اللهم اغفر لي اللهم اغفر لي ورحمني تب علي انك انت التواب الرحيم اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك اللهم اغفر لنا اللهم اغفر لنا قبل الموت ورحمنا عند الموت ولا تؤذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامه انك على كل شيء قدير يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا مفتح الابواب ويا مسبب الاسباب يا فاعل لما يريد حسبي الله حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير مولى الكائنات الكائنات يا خالق مالك معبود مخصوص حد کے پریشان جے کرائے دے دار حبیب کریم محمد مصطفیٰ جے محابے اسا جے حالت رحم فرما مجھا مولا ہے پریشانی لا مجھا مولا ہے مصیبت دار اسا جے گناہ دی شامت دار گناہ دی معافی ملے مجھا مولا ہر مومن دی پارت تھی مجھا مولا عالم اسلام دی پارت تھی صلی اللہ علیہ خیر خلقہ سیدنا محمد ولا آلہ و اہل بیتہ صحابہ اجمعین آمین بجاہ سید المرسلین سید المرسلین سید المرسلین رحمت للعالمین یا ارحم الراحمین اللہ